سوجهرا تون ايڏو معتبر ٿي ويو آهين جو منهنجي نالي چوندو ٿو اٿين ماڻهن کي ته ڪهڙو منهنجو آڱوٺو پٽيندو ها؟ بابا سائين، بابا سائين خدا خدا ڪر منهنجي زبان سڙي جو مان توهان جي خلاف ائين ڳالهايان. نٽائين ٿو؟ بابا سائين نٽايان ڪونه ٿو. سوجهري وٽ ساڃاهه ساڃاهه ڇو چوندس بابا سائين ڇو چوندس. تو چيو آ. ڪنهن کي چيو اٿم بابا سائين ماڻهو ظاهر ڪر. ڪمدار کي. ڪمدار کي؟ پوء ته مون بس ڪئي بابا سائين. توهان وارو ڪمدار شاهد به پاڻ، فريادي به پاڻ. اڳتي مان ڇا چئي سگهندس بابا سائين. اڙي اهو منهنجو ڪمدار ڪوڙ هڻندو. نه بابا سائين ڪوڙ ڇو هڻندو. توهان ڪمدار ته مسيت جو ڪک آن ڪک. پر هاڻي هڪڙو عرض ڪيان. نه. مان چوان ٿو ته مون کي عرض ڪرڻ جي توکي ضرورت ئي ڪونهي. بابا سائين مالڪ آهيو پر هڪڙو عرض ضرور ڪندس ته مهرباني ڪري ڪنن جا ڪچا نه ٿيو. ڏسو نه اکين ڏٺي به ويچاربو آهي. توهان ته هر ڳالهه تي ائين بس مڇرجي ٿا پئو. هاڻي جيڪڏهن ٻه اکر به اڪليئي نه ته پوء پاڻ سمجهين ٿو. ٺيڪ آ بابا سائين جيڪڏهن توهان جو ڪمدار سچو آ ته مان معذرت ٿو ڪيان. توکي چيم نه. بابا سائين مون کي ته ياد ڪونهي ته توهان الائي ڇا فرمايو هو. هين جهٽ پٽ ۾ وسري وئي. بابا سائين توهان جي ڪمدار جا ته آهن هزارين قصا. اڙي ان جا ڪهڙا قصا ياد ڪري ڪهڙا ياد ڪيان. هڪڙي ڳالهه چئي ئي مانء نه. سڀاڻي ڪمدار نڪاح لاء هر حال ۾ ايندوئي. سوچين ڇا ٿو؟ جواب مون کي ها ۾ کپي. بابا سائين سوچيان اهو ٿو ته ڪمدار کي جو پنهنجي نياڻيء جو سڱ ڏيان، ان کان بهتر ناهي ته مان پنهنجي نياڻيء جو سڱ توهان کي ڏئي ڇڏيان. بابا سائين ان ڳالهه تي مهرباني ڪري غور ضرور ڪجو. مان هلان ٿو. بابا سائين ڪهڙي سوچ ۾ گم ٿي ويو آهين؟ ڀلا هن سوجهري پيڻو ڦيريو ٿي ڇا؟ ٿورو حڪم ڪر ته ڪيان زوال ڌڪ پڄاري مولا. سوجهرو ويندي ويندي ڳالهه ڀلي ڪري ويو. ٻيو ته منهنجي فائدي ۾ ڪري ويو. بابا سائين، ان جي معنيٰ ته مان دولت ڇڏرائڻ جو بندوبست ڪيان نه، اصل ڪيان ون ڌڪ پڄاڻي مولا. ها، پر جڏهن مان چوانء. ڇو ته ڪمدار، دهل تنهنجي مرضي سان ڪونه وڄندا. هاڻي دهل منهنجي مرضي سان وڄندا. بابا سائين گهڻي دير نه ڪجو، هن ڪمدار جو ڪليجو به اسان سڀا سڙي ويو اٿو. اڙي ايڏو اتاولو نه ٿي، نه ٿي. مون کي سڀني ڳالهين تي غور ويچار ڪرڻ ڏي. ڊراما سيريل چنڊ گرهڻ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.